الرحیم۔ معزز صحافی حضرات، السلام علیکم۔ حکومت بلوچستان نے بلوچستان کی سمندری حدود 12 ناٹیکل میل میں گجا نیٹ، وائر نیٹ، دیگر مہلک جالوں کی استعمال 1971 سے ممنوع قرار دی ہے۔ بلوچستان کے ساحلی علاقوں میں جیونی، گانز، پیشوکان، گوادر، سربندن، کپر، چربندن، پسنی، کلمت، اورماڑہ، کنڈملیر، گڈانی کے ماہی گیر گجا نیٹ، وائر نیٹ جیسے ممنوعہ جال استعمال نہیں کرتے ہیں، نہ کسی کو استعمال کرنے کی اجازت دیتے ہیں۔ ضلع لسبیلہ میں صرف ڈام بندن اور سومیانی کے ماہی گیر وائر نیٹ، کاڑو جیسے ممنوعہ جال استعمال کرتے ہیں، جس کی وجہ سے سمندری حیاتات کی نسل کشی ہوئی ہے۔ لسبیلہ کے ساحل پر مچھلیوں کی ناپید ہو چکے ہیں۔ اکثر وائر نیٹ والے کشتیاں کنڈملیر، اورماڑہ، بسول کے سمندر آ کر روزانہ لاکھوں ٹن مچھلیاں شکار کر کے چلے جاتے ہیں۔ ہمارے یہاں ماہی گیر بے روزگاری سے پریشان ہیں۔ قیمتی مچھلیوں کو گند کر کے فی کلو 20 روپے کے فروخت کرتے ہیں۔ سمندر کو بانجھ رکھ کر کے گند کی فیکٹریوں کو آباد کی ہے۔ نیشنل پارٹی بلوچستان کے سمندر کو تاراج کرنے کی کسی صورت میں اجازت نہیں دیں گے۔ معزز صحافی حضرات، نیشنل پارٹی لسبیلہ کے ضلعی جنرل سیکرٹری کامریڈ سلیم بلوچ کی سربراہی میں ڈام بندن میں محکمہ فشریز لسبیلہ کے بھتہ خوری کے خلاف ایک پرامن احتجاجی مظاہرہ ہو رہا تھا۔ محکمہ فشریز لسبیلہ نے اپنے شرپسندوں، وائر نیٹ مافیا کے ذریعے نیشنل پارٹی کے پرامن احتجاجی مظاہرے پر بزدلانہ حملہ کر کے ثابت کر دیا مذکورہ محکمہ سندھ کے گجا نیٹ اور وائر نیٹ ٹرالر سے بھاری رشوت لے کر ٹرالرز مافیا کو ہمارے سمندری حدود میں کھلی چھوٹ دی رکھی ہے۔ جب سے عبدالحمید ڈائریکٹر فشریز میرین گوادر ٹو لسبیلہ تعینات ہوئے ہیں، ٹرالرز مافیا جیونی سے لے کر گڈانی کے ساحل تک دوبارہ سرگرم ہوئے ہیں۔ ڈائریکٹر فشریز گوادر ٹو لسبیلہ اور اسسٹنٹ ڈائریکٹر فشریز وندر ساحل سمندر میں غیر قانونی ٹرالنگ کے کاروبار کو چھپانے کے لیے سب کچھ کر رہی ہیں۔ ڈائریکٹر فشریز میرین سیکورٹی، میرین اور گوادر لسبیلہ خود ایک ٹرالر مافیا ہے۔ اس کے اپنے ٹرالرز ہیں، ٹرالنگ کرتے ہیں عثمانی 1، عثمانی 2 کے نام پہ۔ معزز صحافی حضرات، محکمہ فشریز ہوش کے ناخن لیں، وہ اپنی کارکردگی کو اس طرح کی حرکتوں سے نہیں چھپا سکتی۔ محکمہ فشریز بھتہ لینے سے ماہی گیروں کا معاشی قتل کر کے ان کو اپاہج بنانے کی کوشش کر رہی ہے۔ ادارے اپنی قوم کی زندگی بہتر بنانے کی کوشاں رہتی ہیں، لیکن محکمہ فشریز دنیا کا ایک واحد محکمہ ہے، دن بہ دن بدتر سے بدتر ہوتی جا رہی ہے اور اپنے ہی ماہی گیروں کو تنگ اور مار دھاڑ کر کے مار دھاڑ کر کے تنگ کرتے ہیں۔ ڈام بندن میں پرامن احتجاجی مظاہرے کے دوران محکمہ فشریز کی سرپرستی میں ہونے والے بدمعاشی جتنی بھی مذمت کی جائے وہ کم ہے۔ نیشنل پارٹی ہر فورم میں ان ظالموں کے خلاف آواز بلند کرے گی۔ ہمارا مطالبہ ہے، کل احتجاجی مظاہرین پر حملہ کرنے والا لسبیلہ پولیس ان کو گرفتار کریں اور فشریز ڈائریکٹر میرین سیکورٹی، میرین عبدالحمید اور اسسٹنٹ ڈائریکٹر فشریز وندر عبدالجلیل، عبدالشکور کو فوری طور پر ٹرانسفر کیا جائے۔ نیب بلوچستان سے گزارش ہے، ڈائریکٹر فشریز گوادر لسبیلہ عبدالحمید، اسسٹنٹ ڈائریکٹر فشریز عبدالجلیل اور اسسٹنٹ ڈائریکٹر عبدالشکور کے خلاف تحقیقات کریں، ان کے اثاثہ جات کی حیران کن ہوں گے۔ آدم قادر بخش، ماہیگیر سیکرٹری، آپ سب دوستوں کا شکریہ۔ تو کچھ نہیں۔ بچا کہ ما آزی آنی است، مئے کہ احتجاج بوتا، ایشاں ما ہمے واسطہ کہ فشریز ءَ انوالو کنگ ءَ آں ڈائریکٹر ءَ کہ فشریز ءَ باقاعدہ میٹنگ کتا، عبدالشکور ءَ، عبدالجلیل اور یہ استیں، حمید سربراہی ءَ آیاں اودن وائرنیٹ والانی ہما کہ گروہ ایں، اودا استیں کہ مستریں وائرنیٹ کہ استعمال کا مزنیں گروپے اودا ڈام ءَ، ہماہانی بیٹک ءَ۔ اگہ بچہ آ مئے پہلا اشیں کہ پولیس مئے گوما بھی ریکویسٹ کتگ کہ شما مارا موقع بدے، ما اشان بالکل گرفتار کناں۔ زییں روچا کہ ڈی پی او کہ استیں آودے دوستیں جمال دشتی ایں، آئی ءِ والد صاحب استیں بیمار ایں، آ اسپتال ایں، کراچی آغا خان ءَ۔ تو آئی ءَ گوشتگ کہ منا شما دو روچ بدے، منا موقع کہ من اودا اسپتال مصروف آں، شما ادا روڈا بند کنے، ما اودا استیں اسپتال آں، منی واسطہ پریشان، من شما مردماں گرفتار کناں، شما حوالہ کناں، مطلب کاراں پولیس تھانہ آنی خلاف ایف I R بھی کتا اور استیں چی کناں۔ اگر نہ کنتے مئے کرا بچا، مئے کرا اسٹریٹ پاور استیں، ما استیں لسبیلہ کوئٹہ کہ کراچی کوئٹہ روڈ ایں، آئی ءَ ما کجام بھی ٹیم ءَ بند کت بھی کنیں۔ ہائی وے بھی بچا نیشنل پارٹی کرا پاور استیں نا، پسنی ءَ بھی آ بلاک کت کنتے، اورماڑہ میں بھی ورکر استاں، سنگت استاں، آ بھی کت کننتے، گوادر ءَ، جیونی ءَ، کجام بھی جاگہ ءَ کہ پارٹی کال بداں تو آ استیں چی کن۔ چونکہ نیشنل پارٹی یک پرامنیں پارٹی، آ نہ لوٹی کہ چی کن، آ شروع ءَ پریس کانفرنس ایں، پدا احتجاج ایں پریس کلبانی دیما، و ما ہڑتال ءَ یا استیں احتجاج ہما وقتی کہ مزنیں نہ رہیں کہ مئے مزنیں درسیں اے چی ہما استعمال کنگا چہ بعد اگاں مئے مطالبہ منظور کنگ نہ بو یا مئے مردم گرگ نہ بوتاں، مئے ملزم گرگ نہ بوتاں، گڑا ما استیں دیما روڈ احتجاج ءَ روڈ بلاک کنگ ءَ رہیں۔